ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ھەممە قېرىنداشلىرىم. مەن سايراگۈل ساۋۇتباي، ھەممىڭلارنى قۇربان ھېيت بايرىمى بىلەن تەبرىكلەيمەن. ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتلىرىڭ مۇبارەك بولسۇن. ئاللا سىلەرگە سالامەتلىك، ياخشىلىق ئاتا قىلسۇن. بۈگۈن پۈتۈن دۇنيا خىتايغا قارشى بىرىكىۋاتىدۇ. بىزمۇ مۇشۇ مۇھىم پەيتتە ھەممىمىز بىرلىكتە بىرىكىپ، خىتايغا قارشى تۇرۇش بىلەن بىللە، خىتايغا قارشى تۇرۇۋاتقان دۆلەتلەرگە ئاۋازىغا ئاۋاز قوشۇپ ماسلىشىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىللە، باشتىن ئاخىرى كۈچلۈك تەدبىرلەر ئارقىلىق خىتايغا قارشى تۇرۇپ كېلىۋاتقان ئامېرىكا ھۆكۈمىتى، پىرېزىدېنت دونالد ترامپ ئەپەندىم، مايك پومپېئو، ماركو روبىيو، يەنە باشقىمۇ بىر قاتار رەھبەرلەرگە، شۇنىڭ بىلەن بىللە ئەنگلىيە، كانادا، شىۋېتسىيە قاتارلىق، ئاۋسترالىيە قاتارلىق خىتايغا قارشى بىرىكىۋاتقان دۆلەتلەرگە ئالقىشىمىزنى ۋە چەكسىز ھۆرمىتىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. ئاشۇنىڭ بىلەن بىللە، مۇشۇ كۈرەش قىلىش جەريانىدا باشقىمۇ دۆلەتلەرنىڭ خىتايغا قارشى بىرىكىۋاتقان مۇشۇ دېموكرات دۆلەتلەر بىلەن بىللە بىر يولدا خىتايغا قارشى ھەرىكەت قىلىشىغا بىرىكىپ كۈرەش قىلىشىمىز، ئۇلارنىمۇ ئويغىتىش يولىدا توختىماي ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ھازىرقى دۇنيادا مۇسۇلمان دۆلەتلەرنىڭ سۈكۈتتە تۇرۇشى ئىنسانىيەتنىڭ غەزىپىنى كەلتۈرىدۇ. ئۇلارنىڭ ئاقىۋىتى ھەرگىز ياخشى بولمايدۇ. بىز كۈرەش قىلىش جەريانىدا ئۆزىمىزنىڭ كۈرەش نىشانىمىزنى ئېنىقلاپ ئالىشىمىز كېرەك. بۇ بەك مۇھىم. ئاپتونومىيە تەلەپ قىلىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. چۈنكى ئاپتونومىيە تۈزۈمى ئاللىبۇرۇن مەغلۇپ بولغان. بىز مۇشۇ كۈرەش قىلىش جەريانىدا پەقەت مۇستەقىللىقنى تەلەپ قىلىشنى بىزنىڭ كۈرىشىمىزنىڭ نىشانى قىلىشىمىز كېرەك. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقى مۇستەقىل بولغاندىلا ئادەمدەك ياشاش پۇرسىتىغا، ئازادلىققا ئېرىشەلەيدۇ. ھازىر پۈتۈن ئالەم دۆلەتلىرى خىتاينىڭ پۈتۈن دۇنياغا بىر چوڭ تەھدىت ئىكەنلىكىنى چۈشىنىۋاتىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان، تۈنۈگۈنكى شەرقىي تۈركىستان، بۈگۈنكى خوڭكوڭ، بۈگۈنكى خوڭكوڭ، ئەتىلىككى تەيۋەن. مانا بۇ خىتاي كومپارتىيىسىنىڭ پۈتۈن دۇنياغا بولغان رەزىل سىياسىتى. بۇ كۈرەش دېموكراتىيە بىلەن دىكتاتۇرانىڭ كۈرىشى. ھازىر پۈتۈن دۇنيا دېموكراتىيە بىلەن دىكتاتورلۇق تۈزۈمنىڭ بىرسىنى تاللاش مۇھىم پەيتتە تۇر. كەينىمىزگە قارىساق، مىللىتىمىزنىڭ تراگېدىيەسى ئالدىمىزدا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىقى. چېكىنىشكە ھەرگىز يول يوق. بىز چوقۇم بىرلىكتە كۈرەش قىلىپ، ئالدىغا توختىماستىن ئالدىغا مېڭىشىمىز كېرەك. ئەگەر بۇ كۈرەشتە خىتاي كومپارتىيەسى يېڭىدىغان بولسا، ئۇندا خىتاي كومپارتىيەسى تېخىمۇ ئەسەبىيلىشىپ، پۈتۈن ئالەمگە فاشىزملىق دىكتاتورلۇق رېژىمىنى، تۈزۈمىنى ئەمەلگە ئاشۇرىدۇ. بىزنىڭ مىللىتىمىزنى يەر يۈزىدىن تالتۆكۈس يوق قىلىۋېتىشى بەك مۇمكىن. ئەگەر دىكتاتورلۇق تۈزۈم پۈتۈن دۇنياغا ئەمەلگە ئاشىدىغان بولسا، بۇ ئىنسانىيەت ئۈچۈن ناھايىتى خەۋپلىك. شۇڭلاشقا بىز بۇ كۈرەش جەريانىدا چوقۇم غەلىبە قىلىش ئۈچۈن توختىماي كۈرەش قىلىشىمىز كېرەك. ھەممىمىز بىرىكىشىمىز كېرەك. ئاشۇنداق قىلغاندىلا شەرقىي تۈركىستان خەلقى ئەركىنلىككە ئېرىشەلەيدۇ. ئاشۇنداق قىلغاندىلا پۈتۈن دۇنيا ئەركىنلىك، دېموكراتىيەلىك بىر ياخشى كۈنگە ئېرىشەلەيدۇ. يەر شارىدا چوڭ ئۆزگىرىشلەر بولۇپ، خىتاي كومپارتىيىسى ھالاك بولغان، خىتاي كومپارتىيىسى مەغلۇپ بولغان، بىت-چىت بولغان ئاشۇ بىر كۈنى پۈتۈن دۇنياغا يېڭى ئۆزگىرىشلەر كېلىدۇ، يېڭى ئۆمۈر باشلىنىدۇ. پۈتۈن دۇنيا خەلقى ياخشى دېموكراتىيەلىك، ياخشى بىر كۈنلەرگە ئېرىشەلەيدۇ. بىز ئاشۇ كۈنگە يېتىش ئۈچۈن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن توختىماي كۈرەش قىلىشىمىز، ھەممە ئاداملارنى ئۆزىمىز بىلەن بىللە كۈرەش قىلىشقا، توختىماي ئاۋاز قوشۇشقا چاقىرىشىمىز كېرەك. كۈرەشىمىز توختىمىسۇن. ھەممىڭلارغا سالامەتلىك، ئامانلىق تىلەيمەن.